فتنه، گؤرورسن طرفین آروادی وار، گؤرورسن طرفین رابطه‌سی وار، گئنه دئییرسن، اونو اوخومورسان، دئییرسن، بس چوخ زیرکسن. شیطان بیر باخیر سنه، بیر باخیر آللاها، دئییر، آللاه، شیطان بویدو، نه من؟ بسدیر. شیطان ایندی اوتوروب باخیر او ارلره کی، آروادلار ائوده محبتله بونلارا منتظردیر، آمما بونلار هرزه گؤزلری ائشیکده اونون بونون آروادینی گودورلر. شیطان باخیر آللاها، دئییر، اولسون آللاه. من ایسته‌ییردیم کی، بو دیزقیراقلارا سجده ائله‌مه‌دیم ده، اولسون. منه باخ، تراکتور بیزیم خط قرمزیمیزدیر. بو خطدن کئچنین اوستوندن کئچریک ها. تیمین باشینا من کئچسه‌یدیم، بوندان قشنگ نتیجه آلمیشدی. بسدیر. خدمتلرینیزه یئتیشمیشم تا ولنتاینا بیر آی قالان ولنتاینین اولین بایاد خبرلرین قولاقلارینیزا چاتدیرام. شوربالار شیتینن یاتسین، بیره‌لر بیتینن یاتسین، بو ولنتاینی دب ائله‌ینین دده‌سی ایتینن یاتسین. صورت دولور شورادان، آبلیمی توتدوم قورادان، قیز دوستو تاپمایا تلسمه‌یین، ولنتاین رد اولسون سونرادان. باشماغیمیزی تای گؤتدوک، شیرینین یئییب چای گؤتدوک. اؤز رسم رسوماتیمیز بس دئییردی، ولنتایندان کریسمسی ده خارجه‌لی‌لردن پای گؤتدوک. سؤز ییغیلیب دیلیمیزده، غصه قالانیب بئلیمیزده، هر دیندن بیر رسمی گؤتوروروک، آللاه اؤزو ده قالیب الیمیزده. توستو دولوب گؤزوموزه، فیکیر وئرین سؤزوموزه، هر آنکی مملکتده بیر رسمی چیخاردیرلار، بیز تئز چیخیریق اؤزوموزه. یومورتا قوتولوب شانی چیخیر، بارماغیمی کسمیشم، قانی چیخیر. دوننه‌جن قیز دوستونا دئییردی، اوچ دنه کرخانام وار، ایندی بیر خئیر سالمایا جانا چیخیر. بالیشی مینیب آت ائله‌یین، بیزیم پستلاریمیزی شات ائله‌یین، ولنتاینی قاباقدادیر، قیز دوستلارینیزلا کات ائله‌یین. دئییر، ختن ائله‌مک احتمال 50-60 درصد ارث توتماغی آزالدیر. ولی ایرانین جاوانلارینی بو جور ختن ائله‌ییبلر کی، 100 درصد افسرده اولورلار. اده لامذهب، بیر ذره قویایدینیز قالایدی، بلکه شو آن لازیم اولدو آخی. ریزه ریزه، ذره ذره. آللاه، بو خوشلوغو مندن آلما. شهریمیزه عکاس گلیب، اؤزو ده اؤلو عکاس. بونو کیم گتیریب آتیب بورا؟ گؤتوروم آپاریم. گونده بیر تیکه‌سین وورورام رگه‌یه، دئین قوی چکیم. آی، آی، دده وای. ده خوتوق دیری‌یمیش، ائ؟ ساغیر گؤر، نه پپیللی‌دیر، لاخلادی پپیلین، هه؟ حیف دا، حیف، دیری‌سن، قورخویام. چکیب سنی سوروتله‌ییب آپاراردیم اؤزومنن، او پپیلی اؤیردیم اولده. عکاس، سندن عکاس چیخار، خوتوق. سال، سال عکسینی آپاریب وورارسان ائششه‌یین کله‌سینی. اده منده شانس نه وار آخی؟ من گئتدیم اده، خداحافظ. Your head on my shoulder. Buradan eski sevgilinize ne söylemek istersiniz? الله بلانی وئرسین. ان‌شاءالله ایکی یاکان بیر آرایا گلمز. ربیم او یوزونو هیچ گولدورمه‌سین. او آلداتدیغین قیزلارین دا بلاسی، آهی سنین اوستونده، شرفسیز، حیثیت‌سیز، یوزسوز. دئییر، ختن ائله‌مک احتمال 50-60 درصد ارث توتماغی آزالدیر. ولی ایرانین جاوانلارینی بو جور ختن ائله‌ییبلر کی، 100 درصد افسرده اولورلار. اده لامذهب، بیر ذره قویایدینیز قالایدی، بلکه شو آن لازیم اولدو آخی. ریزه ریزه. منه باخ، تراکتور بیزیم خط قرمزیمیزدیر. بو خطدن کئچنین اوستوندن کئچریک ها. تیمین باشینا من کئچسه‌یدیم، بوندان قشنگ نتیجه آلمیشدی. بس.